أمتك إن أمة سكومن دو ربي هاتم سوف أمة أرسيدا كلفا في لفي إساني رابوك ربي وان إساني هدوبتو ما هن دبن نانجتن هدون كيسا نبر ريستني مال دبتنا إن نتي دبتنا وان دبت واللالي كاليسا دينتو أكنا نقول إجرات ننتوري حرنا علم أرمو كأفان توكو هاسو كأفان توكو دبتو كإيني إساتو كودا ويتا إني أكنت والنياتو أرجوج أهلا وننا مجبسي سنجرو كاليسا دينان بوكا أمني كينا حرنا أمتهم أما أرسي بوكا كان يوفر أتن نمني بوكاتي إسانيتي في سببته إيه نمي رقا ولتهمنا إيه نني شابيادا سوماليدا فانو جدان سني نما أفان أرومو دبتو دقلت تغلي چاكت تغلي أرومو بليسا باسا جده أرومو بوكسان جرون مو أرومو بيرو غنا الدنيا كان رت دلچني تبيرو لفا باسو هدن نمني أبا مسكينا في هذا مسكين نياتني دغني قوتتني هرسيفتني قليسان كيسا غلن جراف رحمته غدين موتم ما في لتجدي من ترباتا ما أول أمة سنرت غبينا مكر ديدمات دياتو أجيسي غندر رابوكيسي تنينجدي بلسما نتي الرائد كامي فكينيا إنو بوكيسي ماليف بوكان بوكيسو متي نياتما نتي نياتما إسي والتي بوفتنيتو من بدا كنتالو متوكو هرت بيتنيف كان أمة سنبرا جيسون چنقاتا هنجرو ما اتهاجي سني كجر كوني قامني هداتي كوني هن ألفاتا إنهم بلسوم سو هداني اللي جدي أفقافت دواتي ويتقري أكانو متي تايتنين يونم نقامني هداتي توكو دين أكانا غوني جدو دين إني أكاس غوني سوني إنو نجدي أفلالي دين إني أجيس جدو سوني دين إني مانا اتقوبي جدو سوني إنو جدي أفلالي هاتتي أبيتي أفان توكو دبتان ولي قلو دنديان قامني إني جبو جراتو دنديان garuu hawaasa miskiina gaara keessa galu ka harree fe'atee achi gabaa dhaqatuunu yookaan sa'aatii 3-4 itti fudhatu kanarraa mana gubeetiniin ati bilisummaa irraa eeda akkamit dubbadda sheemeen akkamit dubbadda jecha nama haasawu kun nama garii hin aarsa akkam godhan maaltu fala in ulfaata wallahi in ulfaata namni minishaa ajjeesee minishaa booji'ee diina boojinee jedhaa bar دينا بوجيني سنجر عبر مي كم قول طيب كم الدبتة مالها دبت مالك دبت فيتا ميديا كرتي أكمتي نمتي كاثني في أكمتي هونجين أنا نما قراني بس أمشران سلامي أكسر بكي نمني تكتاجي فنيف أكداو أكنم تكسر رافونا ثقورا توكونك وفجنو إذا الأمات ما تربان كنا كيف تجدي باتني تنين أمتا كنا سجلين تينا والله الله أنا ميديا كنا إرجعات في إسنتو ميديا كنا إرجع بقى إثا ولله منا متوقع كيوتيوب كي سبسكرايب في قرص لال أنا كون كسينجرار مرات تورمو ستيمار أرتيتين سامي قدام كون كابو في شيكين سامي قدام كون كابو warning كده أنا هندو ميديا كنا قبيانا ما ميديا كنا سربي أثر قدي فما نشيد أثر قدي فما داوان أثر تقرب حبيبي لا راضي ستلو أمتك كاتي سجلتون سيفي سنجر كما يرى أتقن برا ليتو سورة سجرا سلفي كأنكرا يرى أرد كنا ليتو سورة سلفي سجى كأنكرا أكا كذا أوروميا كذا ديمتو أولين سياريان سيكورا أولين أما ذلكين ستفي كنيمي يرو براءك أولين سياريان سيكورا تقباته أمتك أنا سقالين تاني ولا شاكيك ولا كذي ولا أرتستي أورمو never ever نمني أمتك أنا دقوقا جروفي نمني أمتك أنا تتشلسي هندي ذا دين أمتك أنا إسني رتو جدا ميديا كنا موتو إندان ديان سيكالين أكا جوار أوبينيو دانداوتي ميديا كنا أكتي نما نمتي كاثن بيكا أوزو إذن أفراهم بيني كما أمني إسن تريفة أرغتا أكا كنا غريتي تكاثا أوزو غري من أمني جرني أسو مرت هذا أنا من سياسي تكاث
أمة برتي أجورت والله لا راس ستن إيان داندش أرتست إيان داندش شيكي إيان داندش كيتي لا راس ستنو أبان في رسولة كي يغلبتي أو غلبتا هذا هو النجام إفيدنسي وجين رجاك أبتما وجين أمة تدرجات إذا تكتك كلمة أمة برتي سري روح سري مالجينة تنتسينغون أكبر كذنجتان أمة نقول نسينار يوان نسينغون إيكا دي تانيجو تولان دي دنيمي قدي باتا قباتني أمة كنا ثقلتها أقول الله من عباده العلماء ويكفي أهل العلم شرفا وفضيلة ونبلا وعزة وشرفا أن الله تبارك وتعالى قرن شهادتهم بشهادته سبحانه في أعظم مشهود به ألا وهو قوله تعالى في استشهاده في توحيده جل جلاله شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو لا إله إلا هو العزيز الحكيم وميز الله تبارك وتعالى بين أهل العلم وبين من سواهم من العباد فقال تبارك وتعالى قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون وقال تبارك وتعالى يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات وقال جل ذكره أفمن يمشي مكبا على وجهه أهدى أم من يمشي سويا على صراط مستقيم ويقول ابن مسعود رضي الله عنه ورحمه قال رسول الله صلى الله عليه وسلم لا حسد إلا في اثنتين رجل آتاه الله مالا فسلطه على هلكته في الحق ورجل آتاه الله الحكمة فهو يقضي بها ويعلمها الناس متفق عليه والمراد بالحسد هنا أو بالحسد هنا الغبطة وهو أن يتمنى مثله وعن معاوية بن أبي سفيان رضي الله عنهما قال رسول الله صلى الله عليه وسلم من يريد الله به خيرا يفقهه في الدين وقال أهل العلم في مفهوم هذا الحديث أن من لم يريد الله به خيرا لم يفقهه في الدين وصدق الشاعر حين قال ما الفضل إلا لأهل العلم إنهم على الهدى لمن استهدى أدلاء ووزن كل امرئ ما كان يحسنه والجاهلون لأهل العلم أعداء ففز بعلم ولا تجهل به أبدا فالناس موتى وأهل العلم في الناس أحياء عباد الله ينبغي لكل مسلم أن يجعل العلم الشرعي في أولوياته ومطالبه الأولى وأهم مقاصده الأول في كل يوم من أيامه ولقد عد العلماء يوما لا تحصل فيه علما يوما خاسرا لأن طلب العلم من أهم أهداف المسلم في يومه وانظر إلى هذا المعنى فيما كان يدعو به نبينا محمد صلى الله عليه وسلم في كل يوم من أيامه بعد صلاة الصبح بعد أن يسلم كما ثبت عن أم سلمة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم كان يقول بعد صلاة الصبح بعد أن يسلم اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا رواه ابن ماجه وصححه الألباني وهذه الثلاثة إخوة الإيمان هي أهداف المسلم في كل أيامه علم نافع ورزق طيب وعمل متقبل وأهم هذه الأهداف وأعظمها شأنا العلم النافع لأنه به يميز المرء بين طيب الرزق وخبيثه وصالح عمله وفاسده نسأل الله تبارك وتعالى يرزقني وإياكم علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين فاستغفروه التائب من الذنب كمن لا ذنب له الحمد لله وكفى والصلاة والسلام على الحبيب المصطفى صلوات ربي وسلامه عليه وعلى آله ذوي القدر والوفا إخوة الإسلام والإيمان بحقيقة سولج أسقدموا لدينهم هنا لدنيا ليهوتوا هلو ممرت يعلبت المشاريع ما وقت نبر ولكن طغت المادة دنيا فطنتنا يسولج قلب شفنا يا لزيات نورم يا لزيوت يلم بلا والنفس والشيطان والهوى يساعده نفسيانا إبليس شيطان تغاغزو سولجين كمان قد عوضتو إغنيال الله تبارك وتعالى قال يقبال لنن سولج رستوال
حيث قال جل ذكره في كتابه العزيز: وكأي من دابة لا تحمل رزقها الله يرزقها وإياكم وهو السميع العليم. وكأي من دابة، الدابة بمطلق اسمها كل ما يدب على وجه الأرض. سنتنا سنت تلاتلوچنا سنتنا سنت حيواناتوچنا سنتنا سنت እንስሳዎች አሉ። ርዝቃቸው በእጄ በየቀኑ የሚያንከባክባቸው ጠጥቶ በልቶ ደስ ብሎት የሚያድሩ ስንትና ስንት አሉ፣ እናንተንም ጭምር አለ። ረዛቂ አላህ ነው። አንድን ሁለት የሚያደርግልን አላህ ነው። ገዝተን ልንሸጥ የሚያተርፍልን አላህ ነው። ግን የእሱ ግዴታ አልተወጣንም። መጀመሪያ በሰፊው ረሕመቱ ነው አዝኖልን ላመነበትም ለከፈረበትም እያበላ የሚኖረው። ሊአነሁ አላሁ ረሕማን፣ አላሁ ሁወ ረሕማን፣ ሰፊው ረሕመት ያለው አላህ። ግን ቀኗ ትመጣለች። አላህን የረሳ ዲኑን የረሳ ዋጋውን የሚከፍልበት ቀን ትመጣለች። የዛች ቀን ዋጋ መክፈያ ለማንም ሰው ጠቃሚ አትሆንም። ሰው ልጅ በገንዘብ ራሱን መግዛት የማይችል፣ በስልጣኑ ራሱን መግዛት የማይችል ባለው ንብረቱ በቁርአን ላይ እንደተጠቀሰ ካለኝ ቤተሰቦቼና እንደውም ጎሳዎቼን ጨምርና ወስዳቸው እሳት ክተታቸው እኔን ብቻ አውጣኝ ሰው ልጅ የሚመጣበት ሰው ልጅ የሚልበት ቀን ይመጣል። ሁሉም ነገር ያለውን ሁሉ ከፍሎ ነፍሱን ብቻ ማዳን የሚፈልግበት ቀን ምን ይባላል እዛ ቀን? ከዚች ባነሰች ይሄን ሁሉ ነፍስ ሰጠኝ ቤተሰቦችንና ጎሳዎችን ሁሉ ሰጠኝ አንተ ነጃ ልትወጣበት ከዚህ ያነሰች ትንሽ ነገር ጠይቄ ያላገኘሁም ካንተ ይባላል። ሰዓትን ጠብቅና አብዛኛ ሰዓት ወስደህ ለዱንያዬ ትንሽ ሰዓት ለኔ ስጠኝ ብዬ ጠይቄ ነበር። ዛሬ ይሄን ሁሉ ግዙፍ ሰጠኝ ነፍስን ከምታድን ያቺ ትንሿ የተጠየቀው ለምን አልከፈልክም ነበር? ዛሬማ አንተ የምታወጣው ህግ እኛ ቤት አይሰራም ይላል አላህ። ወላ ተዝሩ ዋዚረቱን ወዝራ ኡኽራ፣ ለአንዱ ነፍስ ብዬ አንዱን ነፍስ አልይዘው። ኩሉ ነፍስን ቢማ ከሰበት ረሂና፣ ነፍስ ሁላ በሰራችውና ባስገኘችው ተጠያቂና ተቀጪ እሷ ነች እንጂ። ዛሬ መገበያያ ገበያ ነች፣ መነገጃ ዱንያ ላይ ነው ያለ ነው። ምንዳውንና ዋጋውን ትርፉን የምንቀበለው እዛ ፊት ለፊታችን። ስለዚህ ለዲን ዕልም ለመማር ሐላልና ሐራም፣ ጣህራ ነጃሳ፣ ዋጅቡ ሱናው የአላህን ግዴታ ከፈጸምን ነው በምድሩ ላይ ለመኖር አንድ ችግር ቢመጣ የአላህን ኑስራ የምናገኘው። እንተንሱሩላህ የንሱርኩም፣ ህጉ እኮ እንደዛ ነው። የህግ ቅልባሽ አይሰራም እኮ። አላህን ነስር አድርጋላችሁለታል፣ ለአላህ ነስር አድርጋችሁለታል፣ እኔም ነስር አድርግላችኋለሁ። እንዴት? እኛ በግልባሹ ነው የምንፈልገው? በግልባጩ ይሄድልናል። አላህን እንዴት አድርገን ነስር የምናደርግለት? አንኡሚነ ቢህ ሐቅ አልኢማን ለተስሒህ አልዓቂዳ፣ አቂዳችን በማስተካከል ሀያልነቱን፣ ጥበቡን፣ ታላቅነቱን አምነንለት ልንገዛለት ልንወድቅለት። ከዛ ውጪ ቀጥሎ ትእዛዙን ማክበር፣ የላከውን ነቢይና ያወረደውን ቁርአን ህግ መከተል እየሞከርን ነው በተቻለ መጠን በቃልም ቢሆን። اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم أي طريق النبيين والصديقين والشهداء والصالحين። በቃል በዋጅቡ ደረጃ ራሱ 17 ጊዜ አይደለም የምንደጋግመው፣ ግን ከመስጂዱ ስንወጣ አለ ተግባሩ። እችን ለመመካከር ነው ኢንሻአላህ ተዓላ። ዕልም በሱና ደረጃ ብንወስድ ተሳስተናል። የሸሪዓተል ኢስላም ዕልም 15 ዓመት ዛሬ ቀጭ በምልበት ጊዜ የአላህ ትእዛዝ የሚያከብሩ الذين لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون ብሎ ባህሪያቸውን አላህ በቁርአን የነገረን መላእክቶቹ ስራቸውን ይጀምራሉ መዝገባቸው ውስጥ 15። ዛሬ ግን በዱንያ እዚህ ሀገር ብዙ አይታይም እንጂ ፈረንጅ ሀገር ላይ ያየሁት አንድ ልጅ 18 ዓመቱ ከሞላ መቼ ነው የሚሞላው? ከሌሊቱ 6 ሰዓት ላይ
ሰከንዷ 6 ሰዓት ላይ ስትቆም የምትተኮሰው ተኩስ የሚሰራው ግዙፍ የኃጢአቱ የበላው የኸምሩ የመጠጡ የምኑ በዛ ህግ አንድ ልጅ ከተወለደበት ሰዓት ጀምሮ ከአባቱ ገንዘብ ካለው ገቢ የሚቆረጥለት አለ ለልጁ። መንግስት ነው የሚያስገድድ። መንግስትም ለዚህ ልጅ ከራሱ የሚያስቀምጥለት አለ። አቅመ አዳም ደርሶ 18 ዓመት ሞልቶ ያቺን ገንዘብ የተከማቸቿን እስከ 18 ዓመት የተከማቸቿን መውሰድና ከባንክ ማውጣት ሐቅ ያለው። ሲጋራ ገዝቶ ማጤስ እንኳንስ እሱ የሚሸጡለት መታወቂያውን ይዞ 18 ዓመት ካለፈ ነው ሲጋራ የሚሸጡለት። የራሳቸው ህግ ነው የአላህ ቢቀርብ። ባንኩ የሚሰጠው ካርዱ የሚሰጠው ገንዘቡን የሚቀበለው አሁን ነው የተወለደ እሱ በ18 ዓመት። በዛች ሌሊት ነው እሱ የዱንያውን ሁኔታና የመዘፈቅና የሚፈልገውን የሚጨፍረውን የሚያረገውን የሚጀምረው እዛች ሌሊት ነው። ደብቆ አንዳንድ የተወሰነው እንደ ሌባ መስራት ይችላል። ግን በጋድ በቃ በነፃነቱ መስራት የሚችለው ሐራምን ሁሉ በቃ ሐራምን ለመስራትም ነፃነት ይፈልጋል። ሱብሃንአላህ። ሰዎች በአላህ ምድር ላይ ያስቀመጡት የራሳቸው ህግ ነው፣ ወደ ጀሃነም የሚወስዳቸው ህግ። ወመን ለም ያሕኩም ቢማ አንዘለላህ ፈኡላኢከ ሁሙል ኻሲሩን። ስለዚህ እኛ ግን በአላህ ሸሪዓ 15 ዓመት ስትሞላ ጀምሯል ኪታቡ። አንተ ይወቅ አትወቅ። ስንት ዓመት ሞልተናል? 15 ነው አለ ሁላችን ዛሬ 15 ዓመታችን ነው ኢንሻአላህ ይመስለኛል። ምክንያቱም ቶሎ እንድንዘጋጅበት ለማለት ነው። صلوا وسلموا على خاتم الأنبياء والمرسلين كما أمركم الله تبارك وتعالى بقوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك اللهم على محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر للمسلمين والمسلمات المؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات إنك يا ربنا سميع قريب مجيب الدعوات اللهم اغفر لنا وارحمنا واهدنا لما فيه الخير والرضا يا رب العالمين اللهم خذ بناصيتنا إلى ما فيه الخير والبركة وتنفيذ الأوامر واجتناب النواهي يا ذا الجلال والإكرام الله